ܗܢܕܣܐ ܐܝܟܐ، قانون ܐܝܟܐ، ܘنحت ܐܝܟܐ؟ ܡܐ معادلة ܝܠܗ؟ ܚܕ ܡܢܗܪܬܐ. ܐܘ فنان ناتج التأثيرات ܝܠܗ، الحضارات ܕܝܠܗ ܥܝܫܐ ܒܓܘ ܐܚܢܝ حضارة عظيمة مثلا، الحضارة الآشورية، خاصة بالنحت البارز، ܐܢܐ أثير الحضارة الآشورية أيضا، الحضارة الإغريقية. ܡܚܒܪܐ ܠܝ ܚܕܐ لبنانية، قناة CNN، ܐܡܝܪܗ ܒܥܝܚ نشرخ عنوܟ بهذا موضوع ܕܝܬ ܟܡܚܪܒܬ داعش ܒفن ܕܝܕܘܟ، ܘܝܥܢܝ ܕܬܒܪ آثار آشورية ܟܐܬ ܡܩܝܡܬ. ܐܢܐ ܚܫܒܢ، ܐܡܢܐ ܡܝܩܪܐ، ܒܪܢܫܐ ܡܢ ܟܠ ܚܕ ܦܪܨܘܦܐ ܡܨܐ ܬܠܝܦ ܡܢܕܝ، ܠܐ ܒܠ ܡܢ ܫܒܪܐ، ܡܢ طفل ܝܒܘ. ܒܬܪ أحداث داعش ܕܡܫܘܓܠ ܠܗ ܒܒܝ نصب ܕܝܢ ܡܢܗ، ܝܥܢܝ ܟܬܚܪܢ نصب سيدة النجاة، فتاة أم الربيعين، مريم عذراء تمثال، العودة، تمثال العودة مثل بتأثير ܟܬܝܪܐ ܠܐܢܫ̈ܐ. مثلا معرض ܓܘ ساكرامنتو، ܓܘ سان خوسيه، ܓܘ لوس أنجلوس، بمكتبة الكاهون، وأيضا conventions ܝܠܗ ܠܝ، عرض ܗܘܐ ܠܝ لوحات ܕܝܕܝ ܓܘ أريزونا، فينيكس. ܡܪܕܘܬܐ ܓܘܢܝܬܐ، الثقافة العامة، ܓܘ ܓܓܠ̈ܐ ܦܪ̈ܝܫܐ بمختلف المجالات، ܠܐ ܝܠܗ ܐܚܟܝ ܝܥܢܝ ܩܪܝܢܐ وبكالوريوس وماجستير. ܝܠܗ درجات علمية محترمة موقرة وتحصيل علمي ܝܠܗ ܪܒܐ مطلوب، ܐܝܢܐ ܐܦ ܚܝܘܬܐ ܕܘܢܝܐ ܝܠܗ ܗܝ ܡܕܪܫܬܐ ܒܘܫ ܪܒܬܐ. فنان فعلي ܝܠܗ ܓܒܝ ܐܢܐ. ܒܘܫ ܚܝܠܐ ܡܕܝ ܠܗ منظر، ܘܡܢܕܝ ضروري ܠܐܢܫ̈ܐ ܗܡ، ܝܥܢܝ مثقف ܪܘܚܗ، ܬܐ ܐܝܬ ܠܗ معلومات، ܕܩܪܐ، ثاني حتى كان ܠܐ ܟܫܩܠ ܠܐ ماستر، ܠܐ ܡܫܡܚ دكتوراه. معهد الفنون ܓܘ عراق 5 ܫܢ̈ܐ ܩܪܐ طلاب. ܐܢܐ ܩܫܝܢܐ ܝܥܢܝ زادت ܠܗ ܪܒܐ كبيرة. ܐܝ، كبيرة ܝܢܐ. 5 ܫܢ̈ܐ ܓܘ معهد. بعدين كان ܒܝܡ كامل بكالوريوس 4 ܫܢ̈ܐ. بعدين ماجستير 6 ܫܢ̈ܐ، دكتوراه 3 4 ܫܢ̈ܐ. ܡܐ ܦܝܫ ܠܗ ܡܚܝܘܬܘܟ؟